دروت و درہبات، من آں شرف شاد، وش اتک کنیں شمارا وتی چینل بلوچی پلیٹ فارم ءَ۔ مروچی ما شمئے دیما یک نبشتانکے لچہ ءِ لبزی و اصطلاحی مانا و بزانت ءَ پیش کنیں۔ اے اکبر گمشاد بلوچ ءَ نبشتہ کتگ۔ لچہ یا نظم ءِ لبزی مانا و بزانت کمایگ، رد و بند دئیگ، سارگ، گیگ و گوم کنگ یا زانگ و گیشینگ ئیگ انت۔ بزاں لبزاناں ہنچیں رنگے ءَ گچین کنگ، رد و بند دئیگ، کماہگ و سارگ یا زانگ و گیشینگ ءَ پد پہ گیگ و گوم ایر کنگ کہ آ شئیری رنگ و گوناپے بزورنت و دیما بیاہنت۔ ادبی اصطلاح ءِ ردا نظم یا لچہ پراہ و شاہگانیں مانا و بزانتے داریت، بلے اگاں گوں ہورتی ءَ چارگ بہ بیت گڑا لچہ بزاں نظم سرجمی ءَ گوں دو بزانت و مانا ءَ دیما کئیت۔ یکے پہ لس شاعری ءِ مانا و بزانت ءَ و دومی پہ شاعری ءِ ہما گیشتگیں تہر ءَ کہ دستونک ءَ ابید شاعری ءِ ایدگہ بازیں رنگ و قسم آئی ءِ تہا کاینت و جاگہ کننت، چوش کہ قصیدہ، مثنوی، مرثیہ، کوہنیں رنگ ءِ داستانی نظم یا گیدی شاعری ءِ دگہ بازیں تہر۔ اے ردا لچہ یا نظم ہما یکشلیں پربند ءَ گوشاں کہ آ ہر ہما سرحال و بنگپ ءَ کہ بیت، آئی ءِ سرجمیں ہیال و لیکہ وت ماں وت ہنچو ہمگرنچ بہ باں کہ آ ہچ رنگ ءَ وتی بنگپ و سرحال ءَ مہ سدیت۔ دومی ایش کہ آ ہچ وڑیں رنگ و دروشم بزاں فارم، سرحال و بنگپے ءَ بندی مہ بی۔ بزاں لچہ یا نظم ہر ہما بنگپ و موضوع ءِ سرا کہ بیت، آئی ءِ سرجمیں ہیال و لیکہ سرا داں پاداں ہمگرنچ و یکشلا بہ بی و آئی ءِ تہا ہر رنگ و دروشم ءِ سرحال و بنگپ جاگہ کرت بہ کنت۔ چوش کہ نظم ءِ بنگپانی تہا عشقی، جنگی، تاریخی، مذہبی و ہر وڑیں سرحال و بنگپ اتک کناں، ہمے پیما فارم و دروشم ءِ حسابا خالص نظم یا پابند نظم، جوک، نظم معری بزاں سلہیں لچہ و آزاد لچہ بزاں آزاد نظم۔ ہردے کہ لچہ سرجمیا پہ شاعری ءِ بزانت و ماناہا زورگ بہ بی، گڑا داستانی نظما بگر داں مثنوی و اے دگہ بازیں دروشمی تہر ہم آئی ءِ تہا کاینت گوں کہ اے وڑیں نظم ءِ رواج پاکستانی زبانانی تہا سک کوہن انت۔ بزاں تاریخی حسابا اگاں چارگ بہ بیت تہ کوہنیں شاعری گیشتر داستانی یا مثنوی ءِ رنگا انت۔ کوہنیں کلاسیکی تنقید ءِ تہا نظم ءِ مانا و بزانت پہ سرجمیا شاعریا زورگ بوتہ و شاعری ءِ بلاغت ءِ کتابانی تہا ہم اے لبز ءِ مانا پہ ہمے بزانتا زورگ بوتہ، بلے ادا نظم پہ شاعری ءِ ہما تہرا زورگ بوتہ کہ آ گوں غزل یا دستونکا دیم پہ دیم کنگ بیت۔ پرچا کہ غزل یا دستونک ءِ وتی یک گیشتگیں و منتگیں دروشم و ہیئتے بی، وہدے کہ نظم ءِ ہاترا اے چیز المی نہ انت۔ غزل ءِ ہر بند یک جتائیں سرحال و بنگپے داری، وہدے کہ نظم وتی بنگپ و سرحال ءِ ردا یکیں ہیال و لیکہا زوری دیما بارت و سرجمیں نظم ءَ سرا داں پاداں یکشل و ہمگرنچ کن۔ بنگپ و دروشم ءِ حسابا کوہنیں رنگ ءِ نظم و نوکیں نظم چہ یکے دومیا جتائیں رنگ و گوناپے داراں، پمشکا کوہنیں رنگ ہما داستانی یا مثنوی رنگ ءِ نظم کہ وتی بنگپ و سرحال ءِ ردا یا دروشم و فارم ءِ ردا یک جتائیں پجاری ءِ واہند انت، آ چہ نوکیں دور ءِ نظم ءَ جتا کنگ و تپاسگ بنت۔ چوش کہ مرچی ئیں نظم پہ بنگپ و دروشم ءِ باندات ءَ پراہ و شاہگانیں پڑی ءِ واہند انت، پمشکا ایشی ءِ تہا غزل رنگیں نظم ءَ بگر داں مثنوی، مستانی، ترقیع بند، ترجیع بند، نظم معری و آزاد نظم ءِ رنگ و دروشم گوں جوانی ءَ دیما اتکگ و نوکیں نظم ءِ بہرے جوڑ بوتگاں۔ اے درستیں گپ و باوستاں پد نظم ءِ اصطلاحی مانا و بزانت ءِ ردا اے گپ دیما آرگ کرزیت کہ لبزانکی دنیا ءَ نظم باہندانی درشانی ءِ یک انچیں در و وسیلہے کہ آ ہچ پیما یک خاصیں کچ و کیلو یا رنگ و دروشمی ءِ پابند بوت نہ کن، البتہ رد و پیش رد، بزاں ردیف و قافیہ و سنگ و پارسنگ آرا چہ ردانکا گیشینیت و وتی یک جتائیں رنگ و دروشمے دنت۔ اے پیما اگاں نظم پہ یک خاصیں صنف و تہری ءِ مانا و بزانتا زورگ بہ بی، گڑا نظم ہما شاعری ءَ را گوشگ بی کہ آ سرجما یک ہیال و لیکہے درانگاز کن و چہ بنداتا بگر داں آسرا سرجمیں شعر وت ماں وتا ہنچو ہمگرنچ و بندوک بی کہ یکیں ہیال و لیکہا دیما کاریت۔ اے پیما نظم یک جتائیں رنگ و گوناپ، بنگپ و دروشمی ء بندی بوت نہ کن۔ البتہ نوکیں دور ء شاعری ء را چہ کوہنیں رنگ ء داستانی یا مثنوی رنگ ء شاعری ء جتا کنگ بوتگ، پمشکا مرچی ئیں نوکیں شاعری ء تہا نظم ء لہتیں قسم و گوناپ اے رنگ ء دیما آرگ بوتگ انت کہ آہانی تہا پابند لچہ، نظم معری، آزاد نظم و دگہ یک تہرے نثری یا ردانکی نظم ء ناما ہم نوکیں نظم ء ردا آرگ و حساب کنگ بیت۔ اے نبشتانک واجہ اکبر گمشاد بلوچ ء کتاب بلوچی نوکیں نظم نگد و پولکاری ء زورگ بوتگ۔ بلوچی plate form YouTube channel.